سرڪار جي. الصلوة والسلام عليک يا رسول الله وعلي آلک واصحابک يا حبيب الله. جھومي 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 جھومي. ڀيڄ مشوري شريف وارا سائين. پروا گھر امنا. يارهين ٻارهين جن به تنهنجي ڪئي آ، رزق ۾ تن جي برڪت پئي آ. اڳ ها پنجوڻا هيل ڏهوڻا. آئيندي ٿيندا ڇو نه امير، آئيندي ٿيندا ڇو نه امير. حضور منهنجو آ. هلو هلو شيخ زيد ڪالوني لاڙڪاڻه هلو تاريخ 27 فيبروري 2020 بروز خمس بعد نماز عصر هڪ عظيم الشان ساليانه يارهين شريف ملهائي پئي وڃي. زير صدارت روحاني خطاب. سيد السالڪين، راحت العاشقين، فخر سادات، پير طريقت، رهبر شريعت، محبوب مرشد ڪريم، حضرت قبله سائين، پروفيسر ميان منظور احمد سائين، المعروف مسڪين سائين بادشاهه، رونق درگاهه عاليه حضرت مشوري شريف وارا سائين ڪرڻ فرمائيندا. مٺو عربي اسم کنئي چم چم چم. زير صدارت روحاني خطاب سيد السالڪين، راحت العاشقين، فخر سادات، پير طريقت، رهبر شريعت، محبوب مرشد ڪريم، حضرت قبله سائين، ميان منير احمد سائين، المعروف قرب ڌڻي بادشاهه، رونق درگاهه عاليه حضرت مشوري شريف وارا سائين ڪرڻ فرمائيندا. خصوصي نعت خوان، پاڪستان جو مشهور نعت خوان لاڙڪاڻي ۾ پهريون دفعو اچي رهيو آهي. حضرت جناب شهزاد حنيف مدني، لاهور، فرحان قاسمي قادري، جيڪب آباد، خصوصي خطاب، شيرين زبان، مقرر بي بدل، مناظر اسلام، خطيب خانيوال، حضرت علامه مولانا مفتي عبدالحميد چشتي صاحب، پنجاب، شهرت يافته پاڪستان جو مشهور قاري استاد القراء جناب قاري نثار احمد قاسمي ٺارو شاهه ۽ نقابت جي لاء پنجاب جو مشهور نقيب الاستاد النقباء حضرت حامد علي سعيدي السديدي پنجاب ۽ سنڌ جا مشهور نعت خوان محمد واجد قاسمي، عبدالصمد آصف، محبوب قاسمي، نالي مٺو ڏهوٽ قاسمي، عاجز ضياء قاسمي. دعا کان بعد ننگر جو بندوبست ٿيل آهي. هي programme Facebook I D Shaikh Ayaz تي براهه راست هلايو ويندو. تاريخ 27 فيبروري 2020 بروز خمس بعد نماز عصر. اچڻ جو هنڌ، عيدگاهه شيخ زيد ڪالوني، لاڙڪاڻا، لاڙڪاڻا، لاڙڪاڻا. آيو پهر جي پاڪ پوشاڪ ۾.